أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ماه مبارك رمضان گمگا جغل زربایت بی مختصر دعا بو اللهم اجعل صيامي فيه صيام السائمين وقيامي فيه قيام القائمين اینه خداوند عالم درگاه نه ادان سے دو چلے تو خداوند دیری دی جغلا یعنی سی غی روزو حقیقی روزہ دکھن کنی حقیقی روزہ دار کنی روزو نہ چخ وچک ونه دی حقیقی روزہ دکھن کنی روزو چین زربنا دی حقیقی روزہ دکھن کنی روزو خدای شان لا قبول سوم فایت پی دی می چون روزہ پولا زرت روزہ حقیقی و قیامی فیه قیام القائمین خداوند صحمزات یعنی سی غی پھیاق پو غی قیام پو حقیقی اور واقعی ایر درگاہ لا قیام بہن کنی دے پھیاق پنو چوخ بچوک یعنی چی زر بچ کنارے دے واقعی خدای درگاہ انو قیام بہن کنی قیام پو دے پھیاق پو چین زر بنا خدای زحمت صحمزات پو چا کوئی ذہنی نکسے خدا پو چا ایتو بسے اے باقی دنیا گا چیشی نا کوئی ذہن پو کوئی سنگی پو حالی بسنا خدا چا کوئی سنگینگی نو خدا چا خوی سمبین دکپا لیک سنا خلوص کا دے فیاق پو بیام وحب لی جرمی فیہی یا الہ العالمین دونا صحمزات اشی وقیامی فیہی قیام القائمین ونبیہنی فیہی ان نومت الغافلین دونا یہاں سے نئے چھوڑ تو خدا وندہ یہاں سے نئے خوشیار وچک صحمزات اشی نئے خوشیار وچک غافل گنی دینا نے غفلا دین نے ایل گت چھ چھور مت نہ گل مت نو ای وقت پر گل مچک دی چھما جاق پو بینو نیا ہوشارو بیدار سون سے نیا نئی دی وقت پو بینے لہمو بسے فائدہ لین مے پی توفیق وچو وہب لی جرم فیہ یا الہ العالمین صحمزات اشی دین دی جاق پو بینو یعنی صحمزات سی نئی گناہ کن لا نئی جرم کن لا نئی خطا نہ قصور کن یہاں سے دوں بخشش بیوس نئی گناہ کن یہاں سے معاف بیوس یہ رے صحمزات بول دے سنارے دنیا نہ آخرت نسکے خجا ان دنیا نہ آخرت نسکے خدا ان دونا وعف عنی یا عافیا علی المجرمین صحمزات اشی یہاں سے نی گناہ کن لا بخشش بیوس خطا کن لا یہاں سے بخشش بیوس یہ رس احمزاد پر جسنارے مجرم کن لا گناہگار کن لا خلا بہن کن گنگ ملا معاب بہن دینے سحمزاد چین وندو بھی زینو دی سحما روزو دکھن کن لا اجر نا سوابو خدا وند عالم سحمزاد رولنا چیو جربائیت پولا پیغمبر خدای حق پولا سوال بین کسل بیوند چی سغا گا گوپی امت کن لا شزد مویس وایوت پو پیغمبر امت کن لا شزد بسید دونی نے چک پچن زبر چک جسنارے گا وحلم ماہ رمضان گم گئے چھن بوتھن مچک جسنارے خدا وند عالم سی دے روزہ دار کونی رولنا رحمت نظر کا تیت اور گا قسم خدای رحمت نظر کھلو سون جسنارے کھلا عذاب بیامیت عذاب گوئی من دے انسان پوی فری یہ سری سے چن زبر چک جسنارے گنتھاک سی وقت پتھن مچک جسنارے دے انسان پوئی خبر او مے پی دے تری ولا خدا وند عالم سے خوشبو چ اون چ گئے مشک نہ چوک پم مشک نہ چوک پم لہمو لہمو کے خبرے خوشبو اون سو میرے سے کا نام سان چھانے وقت پ تھن مچک جس نہ رے خدا وند عالم سے احمزاد پوسی فرشتوں لسکلے دے انسان پ بھری بخشش بیت کھل بخشش چلت جی دس کے خدا وند عالم صحمزاد تسی دے تھن من شغو اشی سی بہش لسکلت کھان سے گھری فری زینت بیوس اور نی دی مہمان پوی فری کھان سی سسول بیور جو اور بہش سے بھری اگر چی گلا زینت سون جس نارے زینت بس نارے بیور جو سن جس نارے یقیناً دے انسان پو خدای نیور اور خدای خاص مقرب نیوشی دینک وید دیکھنا غیر اسی کا نام انسان چھن بتھن مچک جس نارے ذات پروردگار عالم سی دن چکن اشی سی دے روزہ دار کنی نسپوں گا ملا بخشش بیت ونا دی
چیز خیق پین کی گوپی امت کل لمیت با پیغمبر فیق پل سحما امت کل خاص بزا خدا وند عالم رولانا یوت پاپی شازدو